أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين يا رب العالمين. اللهم ارزقني علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعمرا طويلا صالحا وحياة طيبة ونية خالصة لوجهك الكريم يا رب العالمين. سلا و رحمت برکت دلوانیا خدا لسر و تبانبه گلی گهدار هجا و برامت امی درس آخوی نوبهاره دوام بکن انشاءالله. سور و حمار گاو کربان چیه سقف باب در جبه انیفه میده و لحیره خبر نبه. سور و حمار گاو کر امد بیجن گا عربی دا سور، کردی کر حاشا، عربی حمار. بان چیه سقفی؟ انجم بان سربان، عربی دا سقفی. باب در، کردی دری، عربی دا بابه. افتحی الباب من فضلك، افتحی الباب شکرم مخارا دری دکه. جبه انی، کردی دا انی، عربی دا جبه. فمی دوه، کردی دف، دفن دف يعني آغاز، عربية دا فم. لحية ره عربي لحية. خبر نبه ان بيجن خبر، عربية دا نبه. راستي دا خبر جي بيجي كي عربية لهاست قاسم وي بيجم خبر جمع يعني برجماروي اخبار آگاهي. مثلا ان بيجن تا آگاهي جستاند، آگاهی. سالخ گلو و سالو خواویدا تیب کارانین. هایا و جوی کسی هیا. نوچه کردیا نوجن دا پر نوچه تیب کارانین جبونا خبر لرا نوچه. پیام جی راستی دا پیام جبونا مساجه. من پیام اگجه راشاند لیلور پیام جبونا خبری جانیه لی راستی پیام مساجه نکو خبره. ایجا سیده خانی خبر عربیه لیبیه مالی کردی دا تو پرت کارانین لی کردیاوی او خاری مگود او حمیته نگودن یه لی خانده کارن هجا. حنت گنم شاعر جاسولت شلیل کرم رزه خورم رطب عنب تریب بفروش سمن بها. حنت گنم کردی گنم، عربی حنت. شعیر جه، کردی جه، عربی شعیر. سلط شلیل، کردی شلیل، عربی سلط شلیل. جوره یک جهه، چشیده کی جهه نیزی گنمه. سیده ملموس جلالی دی بیجه جها به قرشه، یعنی کوتی دا قالچک تنبه جورات بیجن شلیل yani ceha ku qalçki vitine nize genime jure yeki ceheye. Kerim raze em dibêjin res, Arabiye da kerme res bağettir yana. Xurme roteb, Kurdî xurme rastî ew tarra tê gotin ew ê xazara. Eyneb tirî, Kurdî tirî, Arabî eyneb. Bifruş emir. بفروشه عربی بشن بع یعنی بفروش. سمن بها انجا بهایوی یعنی قیمتاوی نرخیوی. شیر لبن غنم پزارا ماست زبدتو صوف هری ورش پر اسفر زره کفی قبا. شیر لبن اند بجن شیر عربی دا لبن. غنم پز انجا پس yani mi bizim hamyan ra yani ha. Ra mast hani mast hani herima da qatık ciddi gotin. Zübde tu Kurdi tu, Arabi zübde. Sufu heri, Kurdi heri, Arabi sufi. Riş para yani par yani para tayran. لذلك قلت يا ريش جمعوي الرياش يعني جمع يعني كوم
پرجماراوی اریاشه پر پرک پورتی چوکو چویکان را تگوتن پورتا چوکو چویکان اصفر زره اند بیجن زر رنگ زر او بیجن اصفر کفی قبا کفی کردیه قبا عربیه یعنی قاپید اینجا راستی ده کفی لحاجی راستیه که آنیه زمان شکل گله که جایه ده بیجه قبا اقبیه قفتان کنجه که فریه بسر جلا داته الخواه کلن بیجه کفی یعنی چاوی جپوشیا کو ظلام داویجه سر خواه را تیگوتن اصل وصوه کفیه و یعنی کو ظلام میر کو داویجه سر خواه چوی را تیگوتن کفی لی ام نزانن کانه به چه اوای خانه وی پیواهانه گریه راوه خصيا معناش بو قباي رد جاء من نظانه مال موسى جلالي حضر رحمه خدا ليبه او بجد هناك هرم كردستان دا كافي بمعنى قابل جتيب كرانين سرسر ريحي بابزنتوز عجاج نقعها غبرتو هيجو هبوتو قسلو قطرو هبا سرسر ريحي با کردی با عربی سرسر و ریح بله باگر و بای دجوارات گوتم راکب نوی فیرانیه دا سراکی اغلب امده چن دما ایجابه که ام تماشی خارد کن بلا زیده درج نوه لی فقید کارنش قرالی بنیرن برفرهی هم ببن بزان توز چه او توزا کوبر بای در که نه کو توزا خواه توزا چه توزا عجاجو نقعه هم غبرتو هیجتو هبوتو قستلو قطره هبا اف همیناوه توزه بایه یعنی جاسیه ترسو صعقه دنگو بروسکو بهشی لوسولی و علامت بس غمه هم اشکرا جاسیه ترسو کردی ترس عربی جاسیه صاعقه دنگو بروسکو بهشی عربی صاعقه لیج سیتشان راته گوتن صاعقه همش دنگه راته هم بروسک راته شمشک هم بهشی یعنی که هشه مرد چه نه که به عقلی را یعنی که هشچون هشه خواهده چن هشچون راجی صاعقه تی گوتن لیلها انک معنی دینیجی آنیا زمان مرد بسان به پر باشته به صاعقه جمع سواعقه پرجماروی سواعقه یک بروس که را تیگوتن دو مرن غیر قیش دنگ دجوار یعنی غیرینی کر قشینی کر یعنی دنگ دجوار را تیگوتن چار عذاب غدار و کجنده او عذاب کو غداره و کجنده یعنی مرد کجه پنج دلیستن جخوچون بهشبون هر سه معنی کن یعنی شخوت چه اوی شش معنی دای بله عربی زمانه که پر دولمن در راستیه دا وکا کردیه لوسو لیوا علامتن انجا علامت نشان عربی لوسو لیوا راستی نشانه یعنی علامتشی راستیه خواه دا بنگه خواه نکردیه عربی کردیه نشانه یعنی لارا لیواج بایراقش خواه بایراقشی نشانه وی گلیه نشانه وی دولته بس غمه هم اشکره بس بیجه که عربیه همش غمه را تیگوتن همش اشکره را و لحاجی خارد هنک معنی دنه جبونا بسید بیجه زانی نوانجی گرنگ راستیه دا مثلا بس یکمین کل کده غم درد کسر کووان کردی دا همیشی معنی مرق یعنی کل من گلکن غم من مازنه درد من زحفه کسر من دیتنا وی حواله آن دیتنا ولاته کووان من پرن یعنی درد من دو رشاندن بس رشاندن بلاف کرن و شاندنا در رادیو تلویزیون دا کمرو در رادیو تلویزیون تشکی وشینه جورش لگوتن بسه ماشاءالله کردی گلک دولمنده نکو هندک گلک هم اشکره راجید بشن اتشانه اشکره بس یعنی اشکره بسه خرس درو ماخذ ضوبات شيا قازا قبجكو
شط کنار نهر جو لوح سکاک و جو هوا. بله خوندوانین هیجا خرس درو کردی درو عربی خرسه جدرو هناك نوی دینی جدی گوتن درو ور جید بجنه دروی کذبرا خرسرا. خراس یعنی فراک روی کی فراکه یعنی خراس. دروچین دروکار یک جی گومان راوی شک راشتی گوتن خرس یعنی گلک و تیوی هنه. بعد چیه خرس درو مخیط دو امجن دو چیه گلی هوالان لورجی معنی که اینه خوشک دبیجه همیجی بزامن مخیط ممخوط دوی کو روی نوشکی وی هاتیه گرتن روی نوشکی جه هاتیه گرتن. مخاده ممخده مشک کردیا که ده مشک بو مشک تشتا کو چیه مشک تشتا کو دو تیدا دکیله کو تیدا دو تیکیلانده نه شوراتا گوتن مشک ای رو تنه و شکل جدایه لی کردیا که نشوپیا کردان یکی وندا دو مشکی دا تاته چکرن. بعد چیه قازه اندجن قاز عربی بعد قبجه کیو اندجن کیو عربی دا قبجه. شطه کنار امجی کنار گوی یعنی ها لورجی گوتیه گوی براف رخ قراخ آوه قراخ چم مثلا یعنی رخ چم کنار چمه. کنار راستی دا ترکی تیب کارانی کردی هاوی گویه براوه امزان کنار بنگه هاوی کردی آن ترکی استیداد دلم لی ام گوی زهب کارتیلن گویه آوه یعنی ها آن براف آن رخ آوه رخ قراخ آوه آن قراخ چمشی تیب کارانی. نهری جو ام بجن جو او بجن نهری راستی دا جو او جها کو آفته داده چه لیلور آرمانج جوی جمه لیور جو ساب کارانیه جم روبار دهنبر جوک جوهوک دا ساقیت گوتن یعنی راستیاوی بجه دهنبر جوکی دا جیکو آفته داد چه عربیه دا ساقیت گوتن لیل ها سیده خانی اما نهری دهنبر جو دا بکارانیه کاب چه مناسبت آنی هم نزانن لی اصل نهر او آواکو دهره که نهیر کو ترکید بجنه همبریوی دا جمع آن روبار تی گوتن. لوح سکاک و جو هوا امجن هوا یعنی ترکی داشی هوا تیب کاران راستیوی کردیه یعنی بجن هوا بچه که ها صفه کرنه یا که صفه کم رو دنه شاش کرن که هوا هر وکی کلمه که بیجه که بسر خواه لی نکارن خواه بکن لارا بنگه هاوی کردیه هوایه. اسجد و عین و ندر زیر ام بجن زیر عربیه دا اسجد عین و ندر فضل و جین و نقره زیف ام بجن زیف عربیه دا فضل و جین و نقره سی اوا تیتا گوتن. صفره چه مفرق نحاس پاقیره هم رساس قلا صفره چه مفرقه ام بجن مفرق كردية عربي ده الصفر الصفر اللي هو معناه ديكي هم مفرق تونج برونز مثل زر نوع المنت که کوچه پاخرو توتیه یعنی چنگوی و قلای پیک هاتیه. نحاس پاخره یعنی صفر مزانیش تونجه را دیگوتن نحاسی پاخره تا گوتن که ترکی دجنه باکر او جی کردیه لیبش که وی صفه کرنه وی خیخسنه که گوتنه باکر وی پیجی بش که وی تانه کرنه پاخر شو مشهوره. هم رصاص قلا هم بجن قلا یعنی قلا کرن وقتی که فراقان و قلات کرن توزا که هم بجن و قرشون زریچه چید کن زریچه چیده و به فراقان تمیز کرن پاکشت کرن هم بجن قلا یعنی قلا کرن عربی داد بجن رصاص.
رب وربما قالك ثم لوي هنا لهر لانا لنا جبو مرا إن أجرى لما ترى رب وربما قالك أم بجين قالك راستی بجا ربما إذا عربي دا جبونا هندكاي پرتب كراني هم هندكاي هم جي قالك جبونا زحفاي جديب كراني يعني الفاظ الضاد بجنوان يعني دو معنى ضد هذا تناب كراني ثم لوي ام بيجن لوي عربي بيجن ثم لوي هنا لهر ام بيجن لها يعني ثم جبونا دوربينه هنا جبونا نزيك بونه لوي لها لا نه ام بيجن نه عربي بيجن لا مثلا از بپرسم تا آو خاریه کردیان بيجن نه عربي هل شربت الماء عربي بيجن لا لا نه لنا جبو مرا امجي جبو مرا افشاني جبو مايا عربي دبيجن لنا این اگر امجي اگر اجالفر اگر چند معنی جناو گرنگ راستی این اگر گر هکه کو ماشاءالله اگر تو به گر تو بچی هکه او به کو چو يعني بحميجي دواته انيدا تينب كراني لما تشرا امزين تشرا لفرجي قلت يا تشما تشرا بوچه افتبنا تينب كراني تشما وهابي تشرا وهابي تشرا بوچه تنهاتي خزينه كي بيبنيه قالي هوالا أين لكو كيف كوها تعتلبن على لسار ثم جباشي وبزن أنت توي لي بمرا أين لكو أم بيجن لكو عرب دبيجن عربية دا تيقوتن أين مثلا من أين أنت تجكو يعني ها أين محمد لكيا أين باختيار لكيا كردي لكو كيف كوها کوه یعنی چوا هریما دا کوه تیب کرانی کیفه یعنی چوا چلو چتو کوه بله تحت لبن امزن لبن یعنی جیر خار بنی علا لسر امزن لسر عربی بجن علا ثم جباش امجي جباش عربي بيجن ثم وي بزانه انت توي امجن تو يعني انت يعني تو هل انت احمد او هل انت عثمان قالوا تو عثماني انت فلان كاسي ليبو مرة امجي جبونا من ليبو مرة جبونا من عربي بيجن لي يعني هذا الكتاب لي الكتاب ها جبونا منه برتوكا هاي منه جبونا منه بله قالي هوالان ام گشن داوی درس خواهی نبهاره دیجارجی حمد و سنه اشکرش خدا را به امانت خدا بن بمینن ده خیر و خشیده حتی درس اکیدنه جمرا دعا بکن خدا علی کاری و به ذهن و بکی انشاءالله یا مجید